دوستو، شکر ہے عید دی آنی، اکثر بندے اسے بہانے دھا تاں گھندن۔ بھراؤ، عید آ ڳئی نے، ہک ادھا صابݨ کرائے تے گھن کے دھا پوائے، بندہ سال بعد عید تے ملدے بھئی، اور ڳلے ملاں، اڳوں ڳلے چنڄے مشک آنی ہے، بندہ آہدے پیٹی تلے چڑی موئی پئی ہے۔ نائی آیا تے ونجائی آیا۔ دوستو، اس موسم وچ واس لڳدا نائیاں توں تے درزیاں توں بچ کے رہوا۔ اس موسم وچ لنگھدا ٹپدا غلطی نال ای نائی دے سر تے ہتھ لڳ ونڄے تاں سو منگ گھندے۔ باقی درزی تاں اونڄے شریف طبقے، تاریخ وچ درزی کوں کݙاہیں اعتکاف ٻہندا نہ ݙیکھسو۔ بھراؤ، میں نوٹ کیتا ہے، عید دا چنتا کھوجلاں کوں لا زیادہ لڳا تاں انہاں نے روزے والے روزاں چ مصروف ہوندن تے کھوجل وتے شاپنگاں کریندے ہوندن۔ حالانکہ عید تاں روزے والاں دی ہونی ہے، کھوجلاں دی کیڑھی عید ہے؟ کھوجلاں دی تاں روزانہ عید ہونی ہے۔ دوستو، خانیوال اچوں بڑے معزز بندے دی فرمائش آئی ہے کہ لالا ہک ویڈیو انہاں نمازیاں تے بݨا جیڑھے نمازی مسیت اچ آ سیاست چھڑیندن۔ اکھے عوام کوں آکھ بھئی مسیت عبادت کرݨ ہونی ہے، سیاست کرݨ نی ہونی، مسیت آیا کرو تاں کوئی دین اسلام دا موضوع چھیڑا کرو، مسجد اچ فالتو بحث کرݨا گناہ ہے۔ اکھے ساݙی مسیت اچ کفتاں آلی نماز توں پہلو ایݙی ڈانڈ پھانڈ آنی ہے، بندہ آہدے پارلیمنٹ اچ ٻیٹھاں۔ دوستو، محتاط تھی کے رہوائے، عید نیڑے نے، ہر بندے کوں پیساں دی ضرورت ہے۔ کوئی بھرا تہاݙے توں ادھار منگسی، کوئی عید منگسی تے کوئی اندھارے چاݨے تہاݙے اڳوں پھرسی۔ بس گزارش ہے بھئی غریباں دی ویلا خیر امداد شمداد کیتی رکھائے، ثواب دا کم ہے نے۔ تے جیڑھے ہن نا عادی پنݨے، اگر او منگوݨ آونے تاں انہاں کوں میݙی ایہ ویڈیو سݨوائے۔ رہ ڳئی ڳل ݙاکو مار کے دی، ݙاکواں دا تاں سوہݨا حل ہے، راتیں جیلے ٻاہر نکلا، پیسہ پا گھر رکھ کے نکلا۔ ہا، اے نی جو اکا خالی نکل پیا، کوئی چاہ پاݨی رکھی جیبے، جو اڄ کل آلے ݙاکو ایسے نسلیے ہن، اکا جیبا خالی ہووے تے چھلیندن۔ دوستو، اے میں نہ آہدا کہ اعتکاف نہ ٻہو، بالکل ٻہو، حج توں زیادہ ثواب ہے نے، لیکن دوستو، ٻہو تاں صرف اللہ دی رضا واسطے ٻہو، سیباں، کیلاں تے پکوڑاں واسطے نہ ٻہو۔ کل ہݨ ہک بھرا پیا آہدے کہ اعتکاف تاں اساں کوں لازمی ٻہساں، جو کہ بندہ ہک تاں کوئی چنڳی چوکھی شے لبھ گھندا ہے، ݙوجھا کݨکاں دی کٹائی توں بچ ویندے، عیداں تائیں اکھے بندہ چنڳا بھلا رنگ کڈھ آندے۔ دوستو، اڳے تاں میں مذاق کیتا ہئی، کچے آلا ایمبولینس دے ہوٹر تے روزہ کھول ݙتا ہے، ہݨ حقیقت ݙسیندا پیا ہے، کل ہک جاہ تے اڳلے ایمبولینس دے ہوٹر تے روزہ کھول ٻیٹھے۔ چھوہر میکوں ݙسیندا پیا کہ میݙا ناں نہ چاویں، کل روزے چوں 15 منٹ رہندے ہن، ڳلی چوں لنگھی ایمبولینس، اساں تاں کہ سمجھدار ہاسے، پتہ ہاسے ایمبولینس لنگھی ویندی ہے، تے اماں آکھے ݙوریے چلھ اچ لڳی ٻیٹھی ہے، او سمجھا پرے کہیں جاہ تے ہوٹر پئے وڳدن، پچھے ہی نہیں سکے ساݙے توں تے بالٹی پی ٻیٹھی ہے۔ لنڈے تے کوڑے بندے میں دھلے ݙٹھن، بھلا اس موسم وچ کٹراں توں پچھے پچھے چلو، ہکا کوڑ مرے نا تئی خیر ہے، جھڳے چوں رڑے نے صرف 15 لکھ the tractor وتے ہوندے نے تے نخرے انجے کرے نے، بندہ تے طیارہ چائی وتن۔ پتہ نہیں اس سیزن وچ بھاویں تے انہاں دیاں گھڑیاں دا چکر لڳ ویندے۔ کل ہک کٹر والے آکھیا میں گھنٹے بعد اپڑ آساں، 3 گھنٹہ بعد اپڑے جنجے آئے، آکھم مکھاں تہاݙے پاسے گھنٹہ 360 منٹ دا تھیندے؟ اکھے ہا لالا، اس موسم وچ ساݙے گھنٹے 360 منٹ دے تھیندن۔ مکھاں وت انجے کر، کݨک 360 منٹ کپ، حساب میں گھنٹے دا ݙسائیں، گھڑی ڄݨے دی اوکا فوراً سیٹ تھئی ڳئی۔ دوستو، حکومت دے کم چیک کرو، وت تساں آہدو شانی ٻولدا ٻہوں اے۔ دوستو، جیڑھاں دے ہر سال کچے چوں داݨاں دے ٹرالاں دے ٹرالے نکلدن، او فری آلے آٹے واسطے اہل ہن، تے جیڑھاں کول ککڑی کوں گھتݨ جوڳی داݨے کونن، او نااہل پئن۔ اے ہݨ ساݙا بھرا انتہائی غریب آدمی، آٹے واسطے اپلائی کیتا سے، جواب آئے تساں نااہل ہو۔ اس کوں میں آکھیا، میں کہا لالا تیݙے ناں تے وت ہوسی کوئی چوکھی ساری زمین جو تیکوں نااہل کیتا نے؟ کہ ہا زمین تاں دھلے اٹک توں خوشاب تک 80,000 کنال تے کنولا راہدی پیاں۔ دوستو، عید واسطے اگر بازاروں کپڑے شپڑے گھنݨ ونڄائے تاں نال ہک ادھا بندہ نال جامے کوں دھکا لاوݨ والا وی گھن کے ونڄائے، جو چپل، کپڑے تے خربوزے گھن تے پٹرول کݨ پچھوں بچدی نن، جامے کوں دھکاں دھکاں تے گھر آݨنا پوندے۔